کاتتان باش بینەرانی خۆشەویست بە بەرنامەی ئاور و لێکدانەوەی یەکێک لە هەواڵەکان هاتمەوە خزمەتتان بۆ ئەوەی شرۆڤەیەک لەسەر یەکێک لە باسەکان بکەین. هەروەکە ئاگادارن و جاروبار لە سایتەکان و لە ماڵپەڕەکان و هەروەها لە تەلەڤیزیۆنەکان ئەیبیسن و ئەیبینن بارودۆخی فەرهەنگی کۆمەڵایەتی و بازە مەسائلی کێشە کۆمەڵایەتیەکان لە ئێران لە هەر شوێنێک و بە جۆرێک ڕوئەدات. بۆ وێنە ئەگەر ئامارەکان ڕاگەیەندرێت لە کۆتایی ساڵەکان یا لە نیوەی ساڵەکاندا ڕاگەێنن کە لە بڕێ لە شارەکان جۆرم و جنایەت یان تەلاق یان خۆکوشتن و خۆسووتاندن و ئەوانە لە شارەکانە لە هەر کامێکیان بە جۆرێک جیاوازیان هەیە لەگەڵێکە. ئەوەی کە بۆ ئێمە جێی سرنج بوو لە زۆربەی کاتەکانە ئەیبیسین و ئەیبینین کە کرماشان بە تایبەتی کە باسی ئەو ڕۆی ئێمەیە لە ئاماری بێکاریە لە پلەی یەکەمەکانی هەموو ساڵێکە لە ئێرانە، یعنی جاروبار لە بینی یەکەم و دووهەم و سێهەم جێ ئەگۆڕدرێ، یان لە باسی دەوڵەمەنی و داهاتی خەڵکەکەیە لە پلەی دوایینی ئۆستانەکانی ئێرانە، لە بابەتی ئاحتیاد و مادە هۆشبەرەکانەوە زۆربەی کات لە پلەی یەکەمی ئۆستانەکانی ئێرانە، یان هەروەها لە باسی پێشکەوتن و گەشەی ئابووری و اقتصادی لە پلەی دوایینی ئۆستانەکانی ئێرانە. و ئەوەی کە بە تایبەتی ئەوڕۆ حەزمان کرد لەسەری باس بکەین، فەرماندەی نیروی ئینتیزامی ئۆستانی کرماشان ڕایگەیاندووە کە لە 6 مانگی پێشووی ئەو ساڵدا 10,000 کەسیان هەتا ئیسا دەستگیر کردووە بە جۆرمی جۆر بە جۆر. ئەمە ڕێژەیەکی زۆر لەسرە و هەر یەکێک لەو شتانەی کە ئەتوانین ئاماژەی پێ بکەین لەسەر ئەم بابەتە ئەوەیە کە پەیوەندیان هەیە بە جنایەتی کۆمەڵایەتی یان جۆرمی کۆمەڵایەتی وەکو مەسەڵەن ئەگەر تەسادف بێ، ئەگەر کوشتنی خەڵکێک بێ، یان باسی مەوادی مخەدر و مادە هۆشبەرەکان بێ، ئەمانە هەمووی پەیوەندی بۆ بابەتەوە هەیە و جۆرمی مەدەنی و سیاسیش ئەگرێتەوە لەم بابەتە. بۆیە داوامان کرد لە کاک وەحیدی کەماڵی چالاکی فەرهەنگی و سیاسی کە لە استودیۆ ئامادە بێت و ئەم بەرنامەیە لەگەڵەوان پێشکەشی ئەوەی ئازیز بکەین. کاک وەحید بەخێر بێت. ممنونم. من سلام دێرەم خدمەتە سەرکار و بینەندەی لە عەزیزتان. فرا ممنونم دەیەکەی وەختە دانەمە کە دە خدمەت و خواتان و بینەندەی بووم و دە سەری مۆزوع قسە بکەم. کاک وەحید هەرو جۆرێک کە ئاماژەشم پێ کرد، فەرماندەی نیروی ئینتیزامی ئەوەی باس کردووە کە لە 6 مانگی پێشوودا بەو جەمیەتەی ئەگەر لەبەر چاوی بگرین کرماشان نزیکە 2 ملیۆنە هەتا ئیسا 10,000 کەس دەستگیر کراون و ڕەوانەی شوێنە پۆلیسی و ئەمنیەتەکان کراون. ئەگەر بەگشتی ئاماژێت بۆ بکەی بۆمان بۆ ئێمە و بینەرەکان بزانین چۆنە بەڕاستی ئەگەر سیرێکی موازە بکەین، ئایا ئەو خەڵکە خاوەنی ئستعداد و تەوانمەندیەکن لەباری جورم و جنایەتەوە کە ئاوەها هەموو ساڵێک بینین پلەی یەکەم لە ئەو مۆزوعانە بەدەستێنن، یان بابەتێکی تری لە پشتە مۆزوع؟ خوش دارم واژه که جواب سوالات بیم یه پیشینه فرابیچه کمی در مورد وضعیت کشت کرماشان بیشم، هرچند صاحب نظری ل عزیز فرید دیریمندن و کرماشان که جگان بطال و خالیه در خواست و کارشناسن دی موضوع و میدانی هانن و موضوع به هر حال ایمش جی بطال آوان لیره مجبورن پر کردیم نه. کرماشان و خاطر طبیعت حلقوت موقعیت جغرافیایی و سیاسی استانی که داره و تایوت در روجاوا و غرب ایران و در روجهالات کردستان و دریجای تاریخ میجو سیاسی کوملایتی و آبوری اقتصادی و در همه لحاظ فرهنگیش حتی تایبەتمەندی و ویژگی خاص خود داشته. کرماشان ناوندی بیا که کوکر گشت پیکاتی ل دورگرد خو حتی در استانه ل همجوار خو بیا ل ایلام ل لورستان ل سنا حتی و هردمانی بیا که همه زانن کرماشان مرکزیت خاص خود داشته. این روند تاریخی که تا رسیت است باعث بیا که حجم فرید مهاجرت در آبادی در شهرستان ایلانه هجوم بوان و نو کرماشان و ترکیب جمعیتی کرماشان در لحاظ فرهنگی، در لحاظ اقتصادی، در لحاظ حتی بیرو باور سیاسی، مذهبی، آیینی پیکاته و قول معروف همه رنگه هاناوی یسا که استحکاک بین فرهنگیل خورده فرهنگیل نو خود کرماشان و دوروبری
و فرهنگی مختلفی که هستند لناو کرماشان یکو گرم طبیعتا این استحقاق ورد خو یه سری مسائل عواقب دیدیم در همه نظری، در لحاظ اقتصادی، کاری، در لحاظ آموزشی، در لحاظ مسکن و لحاظ کار و فر مسائلی که هر انسانی و هر خانواده لناو جامعه و نیازمندی هست. یه سک دینی من بعد از شورش 57 و مهاجرتی که هاتنا و کرماشان مرکزیت کرماشان که میشیم در کل ایران تقریبا در همه شهرهایی که حالت مرکزی داشتن برابر یه حجم عظیمی در مسئله مهاجرت قرار گرفتن. خویانش الگردی تا دلایل مسئله خو مجبوری اشاره بکنی و یک سوء مدیریت کلانی لپشت این موضوع وجود داره. الان ما زانیم در بحث حالا من جدا ول که بحث مهاجرتی که و دلخوابینه یا اره زندگی خاستری یا اره بهرهمندی و برخورداری فراتری صورت گرفته و کرماشان الان ایران لمناطق نوریم لمناطقی که بین جدا از زاگرس و مناطق شمالی مناطق مرکزی دیرن دوچار مسئله کم آوی دون. هی مسئله کم آویه خواهی باعث چولبین هزاران آبادی و طایفه و مهاجرت فر میلیون ها کسدو و نو شهری که مرکزیت خاص خواهی دیرن مراکز کار بینن مراکز درآمد بینن و دنبال خواهی موضوع چه دیاره فر مسائل مشکلات مختلف نیگر پیش پای مسئولینی که ها نه حکم. اگر سوء مدیریتی که تا الان بیه متاسفانه و نتونستن در مناطق حاشیه‌ای شهر یا من شهرستان برنامه مدیریت خوبی داشتون در لحاظ اسکان، در لحاظ بردن خدمات، در لحاظ تامین آویان، در لحاظ مسائل کشاورزی، آبخیزداری و مسائل فرهنگی اگر یه ادامه داشتو در آینده ایما حجم فراتری در بحث مهاجرت دینی من و مسائل و ناهنجاری اجتماعی که سرکار و اشاره کردی طبیعتا فراتر بود. یک جناب رئیس نیرو انتظامی کرماشان شکری اشکنیشه و افتخار او ایشه که ایما مثلا در طول 6 ماه اخیر 10,000 نفر گرفتیم. نه یا افتخار نیه، برعکس فردی جور ایشان باید و ابراز تأسف او این موضوع بیان بکنه بایستی و سرشکستگی و سرشوری بیشه. الان تو حساب که هزینه اقتصادی که دیره فقط صرف نیروسازی و قدرتسازی و زور و زبر و سر ملت دو اگر این هزینه صرف بحث آموزش، بحث کشاورزی، بحث کارآفرینی، بحث تخصص آفرینی و بحث مختلفی که فرد و جامعه و نیازه بکریا فکر میکنم 1/5 این آمارش ایما بیاشته ایمون قسەکەشی پێ بڕم بەڵام ئەگەر چون ئێستا هاوکاتە لەگەڵ ئەو لافاوی کۆچ و کۆچبەریە کە خەریکن بەرەو ئەوروپا خەڵکەچن و بە تایبەتیش ئەگەر ئاماژەیەکی ڕاستەوخۆ بکەین بە وەزعیەتی ئەمریکا کە شانازی و پێناسەی وڵاتی ئەمریکا مهاجرە یعنی ئەڵێن هیچ کەسێک لەم وڵاتی خۆی نییە هەموو وەکو مهاجرات بوون. ئایا ئەم مهاجرەتە کە ئێوە ئاماژەتان پێکرد کە هەموو لە دەوروبەرەکان خەڵک ڕوویان کردوتە کرماشان حکوومەت نییە توانی بە دەرفەتێک و بە هەلێک بۆ خۆی استفادەی لێ بکات و کەڵکی لێ وەربگرێ و ئاوەها تووشی کێشە نەبێ؟ بنور عرض کردم خدمتت مسئله مهاجرت یه چیزیه و طول تاریخ بیام جمعیت حد از زمانی که انسان قبیله بیا و قبیله نشینی بیا و حالت وحشی بیا هم مهاجرت داشته. یه چیزی نیه که تو بخوازی نوع بگیری در زمان کمدو، در زمان فردو، در زمان به هر حال حد وسطی داره آماره لیبان خور کن. ولی بحثی است که وقتی کشور تشکیل دو، استان تفکیک دو، خطوط سیاسی استانی، جغرافی سیاسی استانی کیشن، وقتی بودجه دیاری کردی، وقتی مدیر نین شهری استانی اره مرکزی ارجیه، خب طبیعتا این مدیر باید و وظیفه خود عمل بکنه. نیشی من 100% خوب به هر حال مدینه فاضله درست بکنه نخیر. ولی تا الان متاسفانه بخش فرید مدیره حتی آمار فرما حاضرین بشن بان 60-70% مدیره که در طول تاریخ 35-6 ساله جمهوری اسلامی در ایران حالا در مناطق جور کرماشان بینه نتونستن مدیریت درستی داشتن. ممکنه در مقطع فلان مدیر حاطه از فلان کار مثبتی انجام داده است ولی فلان کار مثبت فلان پروژه مثبت بایستی
مدیریت مستمری داشت و برای بهبود و کیفیت بیشتری و در آینده که این کار بتونه کارآفرینی بکنه. خود دولت بودجه که الان اینا دیریم استان کرماشان و قول سرکار 2 میلیون مفکرم فراتریش با جمعیتی. حالا اگر بحث مهاجرتیش بخیر ملی شاید برسی و مرز 2700 2800 و حدود ایلا. استان کرماشان استانی خو نقش یک کشوری داره، تقریبا شبه کشوری. استان کرماشان مدیریت استانی نه تنها کنترلی بکنه، مدیریت کشوری خوازه، مدیریت خوازه در سطح کلان بود. واقعا نیروی تخصصی داشتن. بنده دوست رفیقی دیدم در کرماشان در مراکز به هر حال مدیرن کار کن و دوستان خویش هستن. متاسفانه مسائل مختلف قاطی کن مدیر الولايات. بحث امنیتی پیش بیاد، نیرو انتظامی مداخله کرد در فلان موضوع، بحث اقتصادی در بحث فلان و فلان، نیروی امنیتی تردیان ممانعت کن یا و صورت منفعت طلبی و یه رانتی درست بیاد ای استانه که سرمایه‌ای و بودجه‌ای که باعث بشه صرف آموزش خانواده بود، آموزش فرد بود، هدف بیچگی در به صورت کودکستان و مهد کودک تا رسید از سطح دانشگاه بخش فرید بودجه صرف هزینه لیتردو، صرف تزریق کردن مفاهیم و افکار و برنامه ایدئولوژیک حاکمیت دو، صرف سرکوب دو، صرف گرتن دو، صرف فرام مسائل دو که نباید بود. ارهشم بودجه عمرانی، بودجه کارآفرینی، بودجه مختلف واقعا تا رسید مرکز و میدان کار خو سرشکن بیا خورد بیا اوایش که رسیدی هم هیچ نکه. مدیریت ناکارآمد و نظر ما اساسی ترین دلیل یسک آمار جرم و جنایت، آمار مسائلی که سرکار اشاره کردید چه عصبان، ولی یا معنا نیه که یا قابل پیشگیری نیه، نخیر. بحث مدیریت اجتماعی بحث یک طرفه نیه. دولت هر کس خوازی بود، دیکتاتور بود، کافر بود، مسلمان بود، یهودی بود، هر هنی بود، دولت نیتنی تمام و کمال در هیچ کشوری در هیچ ولایتی وظیفه خود درست بکنه. بخش فریده مسئولیت کفی از سر خانواده، کفی از سر واحده زیر ساختی جامعه که واحد خانواده است. هر خانواده بین الا قوم و اینل این مدیریتش باسته و نوع مدیریت سیال مردمیش همکار مدیریت دولتی بود. این ما هاور بکنم جمهوری اسلامی دیری سرکوب که دیری گری دیری بر جرم گری جنایت گری و هزاران نفر هان از زندان و فایده است. جمهوری اسلامی در تاریخ حاکمیت خو کلیت ایران و بخصوص در مناطق کردنشین عملا اثبات کرده است که مدیر نیه، توانایی کشورداری نیری، توانایی دموکراتیزه کردن جامعه نیری، توانایی درست کردن فرد و جامعه و اقتصادی که پویا بود مستمر بود، روز و روز تقویت بود و کارآفرین بود نیری. اکثر پروژه‌ای که در تمام ایران و بخصوص در مناطق کردنشین اجرا بینه، پیاده بینه، بودجه آن در طریق نیروی نظامی، کانال‌های امنیتی و ارگان‌های دیگر من دو پروژه دیرن دون که به قول معروف اجرا دون که ارگان‌های دیدگاهیان و منطقه دیدگاه کارآفرینی و آینده نگری و خدمت کردن و منطقه نیه، دیدگاه یا چپاولگریه در حقیقت. کاک وحید اگر اما دست لحکومت بشورین بلند کماری اسلامی که هر واشه هیچ کاری نکرد و تنها جاروبرش بلند دستی وردن که بوی که جرم و جنایت و او خال لوازانی که نه کمالگاهی زورتره بی باشه آماجت به خانواده و خیزان کرد. بیشتر اوان اما آیا یک یان واحد کی ترمان هی لنو کمالگاه بتوانن یارمتی بکن بو وی جرم و جنایت لکمالگاه کمتر بکریتوا؟ البته هست منتها اینا نهادهای مختلف داریم، مؤسسات مختلف داریم، جامعه مدنی داریم، NGO مختلف داریم و هر روزنامه بگیر و نشریات و نشریات و کلاس‌های فرد بگیر تا در بخش کلان جامعیتیان کمک کاری موضوع بون. ولی اگر فضای کاری داشتون خب یک مؤسسه با وقتی دیگر فرزند سرکار مؤسسه دیرید خوازی خدمت و فرهنگ جامعه و تربیت جامعه بکید. خب این مؤسسه و هوا که و پیش نیاشو کادری که دور سرکار استخدام کرد، نیرویی که استخدام کرد نیاز و بودجه داره، نیاز و حمایت دولتی داره. متاسفانه ارام دیرم در انگشت اشاره به سمت جمهوری اسلامی چون همه چیز دیرید مرکزیت گرایی که الان در ایران حاکم بیه دیری سرایت که و تمام قول مناطقش و تأثیر داشته است. NGO مؤسسات مدنی
ارگانیل غیر دولتی و مؤسسات غیر دولتی در حالت چنین تاثیرگذار بودن و تاثیر مثبتی داشتون در روند شکل گرفتن شخصیت فردی و اجتماعی سالمه که بتونه به عنوان یک انسان خردمند در جامعه خدمت و نسل خود نسل آینده بکه و میراث تمیز و پاک برای نسل آینده بیلیجی زمانی تننی مؤسسه موفق بودن یا به هر حال قدم پیش برن که حمایت دولتی درستی در پشت آن بود، بودجه درستی در پشت آن بود. اگر دولت واقعا خود توانایی نیره بیاد داشت بخش خصوصی. الان ما در تمام دنیا دیدیم کشورهای صنعتی و پیشرفته دنیا بخش خصوصی در جامعه وریبه. خود دولت خدمتگزاره. معنی دولت متاسفانه دولتی که به هر حال ما پیشرفته زانی منان وارد او که در ایران ما دیدیم دو مبحث متفاوت. دولت در ایران بیاست مرکز چپاول و خاردکاری و بودجه‌دزی و اختلاسات تلیاردی در کشورهای لیترش دیدیم وزیر اشتباه فرابیچه که سریعا استفاده ایما تا یک شخص مدیر در جامعه ایران ما وزیر داشتیم نخو اگر اسم دیادم نیا وزیر راه و تراباری بیا اگر اشتباه نکنم هواپیما سقوط کرد دکافت نخو ملت دکشیان یعنی در رده خارج بین تو بایست مجلس تو خواست بازخواستی بکه ادعای دود نخیر من مقصر نیم چجور مقصر نیم تو مدیری مسئولی در جامعه ما متاسفانه حضور در ساختار دولت و دولتی بیاسا موضوع راند کسو هم کسی مچم اره دوست قوم خواهم کم سرکارچی داره دوست قوم خواهد که رفیقی دور خواهد که همیشه بخش فره در جامعه محروم مینن یا باعث بیا یه فرهنگ نادرست مدیریتی نه در سطح دولتیش و تنیا در نام جامعهش نهادی نبود مدیری که در عنوان متخصص در دانشگاه بعد از سالها درانه در چه به قول نهاد مدیریت مسئولیت گرم آورده خودن هر لبد و ورودی آنها فکریه که چجور سهم خودن و دور و بریان این ما نهاد بانتر جور نهاد ریاست جمهوری داشتیم در طول دوره مختلف دولتی که بیا و تا الانش اوه هست اره بحث پیشی گرتن یا پیشگیری کردن در یک جامعه نچو و سمت و سوی یک بحران فربو و ناهنجاری فربو الگرده دو بس و نهادی که سرکارش فرمایش کردی مؤسسات و بقول مر اوانش و سر خوان و اقتصاد ضعیف و نابود کریایی که ایسال ایران هست فکر نکنم بتونن انجام بدن. ایما مثلا در کرمانشاه در بحث کردی یا آقای علاسین انجیوی درست که مؤسسه درست که و هزینه خو تا حدی تنی پیش بجو ولی اره بتونه پیش بردی به توسعه به و قول معروف نیازمند کمک دست گرفتن دولت موظف ای کاری لبکه اصل تعریف دولت و یک مفهوم اصلی وجودی دولت یست که حمایت بکه و نهادی که خودجوش در جامعه و مؤسسات کن فرات چنان بکن بحث بازپروری داریم الان فرمایش کردی که بتونه 10,000 نفر در طول 6 ماه اخیر گیریانه این 10,000 نفر چه از زندان چه ویان کن شکنجه آن کن بازجویی کن حبس دین الیان تجرید آن کن نهایت دوره کلاسیل آموزشی ایران بنن و کلاسیل آموزشی سر به هر حال فکر نکنم قوی بود یا تاثیرگذار بود که این شخص بتونه وقتی درات در انسان متفاوتی بود انسانی بود که واقعا در طول مدت تنسی تغییر درستی در شخصیت خود درست بکنه کمتر و چم خورده از افراد در زندانیل نظامیل مرکزی جمهوری اسلامی و ورج اوش باندر یا اوانه که در منطقه هستن در لحاظ سلامت و روانی درستی داشتون و بتونن دوباره نه تنها و جامعه حتی و خوان خدمت بکن یا در زندگی شخصی خوان موفق بون اره و نظر ما گرتن کشتن برین نیه علاج نیه و بایستی در زیرساخت شروع بود متوقف نیه و این موضوع بحث وجود ناهنجاری اجتماعی در جامعه و دولت و ملت حالا در بحث سیاسی و فکری و ایدئولوژیک و حاکمیت هم اشاره و یک مبحث جدایی ولی در بحث همکاری کردن اره درست کردن یک جامعه درست و حسابی اره درست کردن یک جامعه که به قول معروف انسان افق روشنی در نام ببینه مجبورن دست بینه دست یک دولت ایما الان پشت کرده هستن ملت بخش کمی در جامعه که و نفین
و عنوان سرباز خویزانیان دیر حمایتیان که همه جوره تزریقان که و بخش عظیم جامعه پتانسیل اصلی جامعه ورلا بی اصلا سرگردانه. زۆر سپاس کاک وحید کەماڵی کە ئامادە بووی لەم بەرنامەیە کاتێکی ئضافەیشم بۆ دانا لەبەرەوەی کە زاراوەی کوردی خوارین بوو و بەرنامەکەش تایبەت بوو بۆەوە بۆیە چاوپۆشیمان کرد. باشن منیش واسه ئێوە فراگرتم. سپاس لێوەش بینەرانی خۆشەویست کە هەتا کۆتایی بەرنامەکە لەگەڵمان بوون هەتا بابەتێکی دیکە و ئاوردانەوە لەو هەواڵە ماڵەوە.